چيمبرز ۽ واپاري تنظيمون هڙتال جي معاملي تي ورهائجي ويون آهن. اسلام آباد، ڪراچي، لاهور جي واپارين جي سڏ تي هڙتال جي معاملي ۾ اسلام آباد کانسواء سموري ملڪ ۾ جزوي ۽ مڪمل هڙتال ڪئي وئي. رپورٽ موجب ايف بي آر کي ڏنل اضافي اختيارن جي خلاف هڙتال جي سڏ تي واپاري برادري ٻن ڌڙن ۾ ورهائجي وئي، جنهن کانپوء وفاقي راڄڌاني اسلام آباد ۾ ڪاروباري زندگي معمول موجب جاري رهي. سموريون وڏيون مارڪيٽون ۽ اسٽورز مڪمل طور کليل رهيا. ٻئي طرف ڪراچي سميت ملڪ جي ٻين ننڍن وڏن شهرن ۾ ڪاروبار جزوي ۽ مڪمل طور تي بند رهيو. Karachi chambers of commerce and industries جي صدر جاويد بلواني چيو آهي ته هڙتال جي فيصلي تي قائم آهيون، حڪومت اسان کي لکت ۾ يقين دهاني ناهي ڪرائي، انهي لاء اسان هڙتال جو فيصلو برقرار رکيو آهي. هوڏانهن لاهور چيمبر آف ڪامرس طرفان هڙتال جي حمايت ڪئي وئي آهي، واپاري تنظيمن جا سمورا گروپ هڙتال ۾ شريڪ آهن، جنهن جي نتيجي ۾ صوبائي راڄڌاني ۾ سموريون مارڪيٽون خاص طور تي اندروني شهر ۾ شاهه عالم مارڪيٽ، اڪبري منڊي، رنگ محل، لاڳاپيل مارڪيٽون Anarkali, mall road, Bal road, McLeod road, Mingora road جي مارڪيٽن ۾ به شٽر بند هڙتال آهي. اهڙي طرح سمن آباد، اشرا، Abida market, electronics market, Gulberg market, defence جون مارڪيٽون، مغل پورا، شاليمار لنڪ روڊ، داروغه والا ريلوي روڊ، برانڊ رٿ روڊ، شاهه عالمي، رنگ Mahal, Azam cloth market, Pakistan cloth market, paper market, Misri Shah Loha market, hall road, hall mall market, Badin road, Neela Gumbaz, Ferozepura road market به جزوي طور مڪمل طور تي بند آهي، جڏهن ته ڪراچي جون مين مارڪيٽون صدر اليڪٽرانڪس مارڪيٽ به مڪمل طور تي بند آهي، ان کان علاوه حيدرآباد سميت مختلف شهرن ۾ پڻ هڙتال ڪئي وئي آهي. هماري مذاڪرات ڪامياب نهين هئي، ڪوئي چيز همين رائٽنگ مين نهين the گئي، اس ليي لاهور چيمبر اور ديگر چيمبر ڀي هڙتال ڪر رهي هين. آج سب جانو ڪا مشوره يه آيا ڪه هم ڪو اسٽرائيڪ پي جانا هي، سيٽرڊي ڪو هي اسٽرائيڪ ڪرني هي، اگر همين نيڪسٽ ميٽنگ مين ڪاغذ نهين ديا گيا تو هم اسٽرائيڪ ڪا جو هي دورانيه بڙهائين گي.